السلام عليڪم يا علي مدد دوستو، جيئن ته مان کيرو ٻرڙو اڄ موجود آهيان پنهنجي ٺل شڪارپور جيڪب آباد جي وچ تي مبارڪپور آ، اتي هي ڳوٺ آ جتي هي اسان جا ڌنار دوست آهن جکراڻي، جنهن اسان کي اڄ جمعي جي ڏينهن دعوت ڪئي ۽ خوب انجواء ڪرائي ۽ تمام بهترين ماحول، وڏو مزو اچي ويو. ۽ هڪڙا ماڻهو پئسا خرچ ڪري پڪنڪ تي ويندا آهن، پارڪ گهمندا آهن، بازارن ۾ ويندا آهن، سکر، حيدرآباد، درگاهن تي ويندا آهن پر اسان کي اڄ جيڪو هن ڌنارن سان اسان تقريبن 5-6 گهنٽا گذارياسي، وڏو اسان کي مزو اچي ويو. هي وڌيڪ پاڻ توهان ڏسو ٿا ته هتي ڪهڙي لوڪيشن آ، هتي چانهه به پيتي سي، ماني به کاڌي سي، کير به پيتو سي، تمام بهترين هي لوڪيشن. هي ٻڪرين جا ڌڻ ڏسو ٿا، او ڳئون، رڍان، مينهون، تمام بهترين ماحول، سبحان الله، رڳو ساوڪ ئي ساوڪ، خوبصورت منظر ٻهراڙي جو، تمام بهترين ڳوٺاڻا ڪچاڻا گهر، زبردست ماحول. ائين نه ٿا فياض؟ اها هن اسان جي دوست فياض جي مهرباني آهي جنهن اسان کي دعوت ڪئي، اسان هن جي اڱڻ تي پهتاسي ۽ خوب انجواء ڪرايائين اسان کي، وڏي مهرباني ادا. هي چوي فروي به آيو آ. ڪري ميٽ هڻن ابا ميٽ کنيو آ سومر هن مسڙ جو ها ڪري ٿو اچي ٿو اور پاڻي لندو لندو ايندو نه هڪل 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 مٿي هڪلن ها ها ها. ڳالهه ٻڌ، هاڻي ڪيون ٿا اٽڪل. اهو جيڪو ڏٻري ناهي جيڪو اهو ان ڪلهه مان کي دڙڪا به ڏنا، چي هر هر کير وٺڻ اچو ٿا، مفت جو کير آ. صحيح آ. هاڻي مان وڃان ٿو ان سان ڳالهايان ٿو، هسڪاري وا مان کي کير ڏي، دعا ڪندس، مان پٽ منهنجو روئي ٿو. ٺيڪ آ. مان ان کي ڳالهائڻ ۾ پاڻ ڏي معنيٰ توجهه ڏيرائيندم، تون ڪنهن هتون ٻڪري جو رڍ جو ڏوهي وٺجانء، پوء جيڪو ڏوهين اڌو اڌو ئي. ڇٽل آ. پڪي ڳالهه آ نه؟ پڪي ڳالهه آ. مان ان ڏي وڃان ٿو، ٿورو خيال مٽايانس. صحيح آ. تون چوري ڏوهي وٺيس، ٺيڪ آ؟ مري ويو. ها. نٿا کان جي تھ بر انگو برزا خيالي کان آپاسو نوا کسي بيائي جب چکڙو زيري بار يا بزي جا ميشي حالات صحيح نہیں بھائی مہنگائی یا مرد ما خوش تا شکر ہے مالک مارک بھاگیا خوزی با ہمیں شیرڑو ہے ورگوں ننگنا گو بس نے روغن ہے گروں نہ وصل ہے گروں نہ مرجان ہے گروں مالک لکھ ایسا نے تبر خیال کھنے برزا اے پاسو منے تبر ہاں اے پاسو ما استا ہاں شے برزا بھی ہم کر ورگے ہم کر گندانا بر لچھنا گندانے بر ماما اسلام ها گگري اڌو ڇا ماما ڏسي نٿو ڇا؟ خدا تنهنجو پاڙ پٽي ڪو قلندر پاڙ پٽي شام صبح ڀڳو بيٺو آهين قسطو هٿ ۾ ته تنهنجو ڍؤ ٿيندو ٿيندو ئي نه. ماما مسئلو اهو آ اصل ۾ مان مولائي ماڻهو آ ريڙهي هلائيندو آ مان کي ننڍڙو ننڍڙو پٽ ڄايو آ اهو ڏينهن رات روئي ٿو ٿورو کير ڏي نه الله ثواب ٿيندي ننڍڙن ٻارن کي پيائيندي نه الله برڪت وجهندي هزارين ٻڪريون ٿي ويندئي الله. شڪر الحمدالله هونئن مان جيڪو ٿوريون ٿورئي هن 12 13 سو ڪنا مان جو هي سڀ ماشاءالله گنج مان جو آ سڄي پنهنجو ڏاڏنگ جو آ. او ڇورو ڏوهي ويو الائي نه. ڇا چئين ٿو؟ مان چوان ٿو ٿورو ڏوهي ڏي ته ڇا ٿيندي نه. ڏوهي ڏي ٿورڙو ڇا ٿيندي پوء هيڏي ڇا تاڙيو ٿي. هي ٻڪريون ڏسان ٿو نه تنهنجون ماشاءالله وڏو گنج ٿي هيڏي به گنج ٿي هي سڄي تنهنجون نه. ٿورڙو ڏي ها کير ثواب ٿيندي. اڳي ڀاڳيا هوندا ها ڏاڏو اسان جو ڳالهه ڪندو هو مکڻ ڏيندا ها لسيون ڏيندا ها کير ڏيندا ها مانيون کارائيندا ها. اڳي مشهور هوندو هو، چي تنيا گهٽا ڏيندا، تو کان ڪهڙو گهٽو ٿو گهران، کير ٿو گهران. تئي پاڙان گوس پٽا هما مئي مزن گنو خزان ڪي ڪو ڪل شي بار خزو ديگ سان ني ما بار ٿي نه خنوني. لڳي الله ڪري ڏوهڻ اچي نه نڀاڳي کي. ڇا دبريندو پيو آن. مان چيو ڏوهڻ ايندو ٿي ته ٿورو ڏوهي ڏي نه، اڳي دفعي تنهنجي ڌڻ ۾ ٻيو ڪاڪو ٽوپي وارو ني ڏني. ان ته مان چيو مون ڪارو ڪيو آهي هن ٽوپي واري، جيڪو اچيس ٿو تنهن کي وٽا ڀري ڏي ٿو. هوڏي ڪي بي هوٽل واري جو فون تي فون آ، هو پرين جو ڇا نالو آ. مان خيال آهي سڀ تنهنجون آهن ٻڪريون. انا اي ڪل مئي ني اٿئي ابا ڏاڏا اي کان تڪ کا سن انگو انگو هين. اي ماما گهڻي وڪڻندي؟ اي سامهون تڪ اهو اهو. ني اي مئي ڪل ڪل ڌڻي هميسان ني هميشه ٿا باغ نه گئي. هاڻي ڏيندي لڏيندي بس هڪڙي ڳالهه ڪر. وو ابو هتي چپو ڪونه ملندو مان جو ڄاڻ ڇوڪرو آيو اهو کڻي ويندو اوڏي ڊرم ڀري کڻي ويندو. تنهنجي مرضي بس ڏي نه ڏي هاڻي اسان جو به ڪم ٿي ويو آ. الله مالڪ آ ٺيڪ آ. ڇا پئسا ڪڍيا پائي ڇا ڏس. الائي با ڀروسو ناهي هي هيڏو پيٽ ٿي ڪو ائين نه جو کنيون وڃي ڪو اسان جو ڪو ڦرڙو ڪو ٻڪري جو. ڦرڙو جا کيسي ۾ پوندو ڇا ڦرڙو تنهنجو کڻندم. مان چيڪ ته ڪيان ٿو. چيڪ ته ڪيان ٿو کير جي سرپ نٿو ڏي حق ته شڪل تنهنجي ڪاري ٿي وئي ٿي ڪجهه زڪوات ڪڍ ته الله توکي سهڻو به ڪري نه. هاڻي ويندو آهيان جا وجهائين مڇن ۾ هٿ. مڇن ۾ هٿ ڇو وجهين وڌ وڌ کير نه ڏي نه ٻيو وري ڇا ڪندين تون وڙهندين ڇا. تني ميو شڪلا پوڻ گئي وزي شڪل شڪلا بڪلا ڇا سنڌي ڳالهاء نه گاريون ڇو ٿو ڏي بلوچي ۾ مان کي. گهڙ گندي ٿاپ کي ڏيو ديم ٽنگزي آ مار. سنڌي ڳالهاء نه جيئن ڪوڙي ڳالهائي پيو. اڙي پري ٿي نه هيئن ڪاڏي ڪري ٿو پيو ڪوڙڪي. اها ڳالهه ڪر هاڻي چئي ڪوڙڪي اڳوڻي وري چئي پيو دشاني بشاني کي شاني ڇاڙي. نه ڏي نه کير. وڃ هاڻي گم ٿي. هيڏو ڪيڏو مولا جو گنج ٿي ۽ پاء کن کير نه ٿو ڏي ظالم. گنج ٿي تون جبو ڏاڏو وٺي پڄائي ويو هو شريڪ هو نه مال مان سان. موڪارو ته ڪيو اٿئي هيڏو ڪم لهي ويو هوندين. ڪنهن جو موڪارو؟ ائين نڏي تي ته هاڻي ظاهر ڳالهه آهي پوء ٿيندو ئي نه الله الله ته ڏسئي ٿو نه. ها پوء الله ڏسي ٿو الله گنج ڪيو آ مان تنهنجي گهر ڪو لسي وٺڻ ايندو هان ڇا؟ گنج ڪيو آ ته ٿورو زڪوات ڪڍ نه. زڪوات مان انڌن منڊن کي ڏيندو هان تون ڇا انڌو آن منڊو آن؟ ننڍڙو پٽ منهنجو پيندو اڙي ننڍڙو پٽ. ننڍڙو ننڍڙو روز تنهنجو ننڍڙو پيئي ٿو پاڙا ايسي قلندر پٽي زال. جيڪي زڪوات ئي نٿا ڪڍن. اوڏو ئي ڪم ٿي ويو بس الله ٻڌي موڪارو ڪيو سي ٻه ٽي ٻول ڏئي ٺيڪ آ. بري بري ٺيڪ هي ٿم چاچا بچا ترا دستا ديا. او وڙهيا ٿي وڙهيا ٿي اوڏي تڪ. وو بلي نوان مڙي وو. ڀڄي آ ڀڄي آ هن کي چريو ڪيومانس اسڪاري ٻولڙا ڏنامانس هيڏئون هوڏئون ڪجهه سنڌي ۾ ڳالهايومانس ڪجهه بلوچي ۾ ڳالهايومانس مزو ٿي ويو کير هئي نه ها ها اچو اچو سائيڊ ٿيو هتي ڏسي نه هيڏي آ هلي آ هلي آ هلي آ ماکي ڏي ويهه ويهه آ بسم الله واه واه. استاد مان کي ٿورو ڏني. گنج ٿي گنج ٿي تنهنجي مون ۾ فرق آ هيڏي ڏس مان ڏي جيئن ٽي چار ماڻهو نيئن سمجهه. استاد اتي مان مويو آن. مويو آن ته هيڏي ته مان هتي لٺ هنئين پهريون ته رڍ ڪري مان کي هتي هي ڏس هي ڊس ڪڍائين واه واه. وڏو مزو اچي ويو سائين تازو کير ائين ٻڪري مان ڏوهي ڪري پي ته مزو ئي پنهنجو لعنت ڌنار ٿي. هزار ٻڪري چاري ٿو خبر نه ٿي پئيس هاڻي هي ته اسان کي کير جا چور آهيون هن کان ته ائين ٻڪريون ڪاهي ويندا هوندا. بي فڪر ٿي. ته تون به محنت ڪئي پي ايڏو تڪي جا ٿو پيٽ م سور ويهي ٿين ڇا ٿورو آ با هي ڏس ته چوري به صحيح نه ڪجي گڏ. واه واه. چوري ۾ وڏو مزو آ. پيئين ٿو ته نٿو وڻي ته مانکي ڏي. پي پي ڀا پي پي. مزو اٿس نه؟ چوري جو آ نه حرام جو. چئجانء مان چوري ڪندم. ها؟ ها. پڪ؟ واعدو آ. ڊنو ڪنهن کي ٻڌاء نه بس روزانو اهو ڪم ڪنداسين ها. صحيح آ. اچو هاڻي مالڪ ڏسي نه اچو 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 هلي آ. السلام عليڪم دوستو اڄ اسان موجود آهيون ان ڳوٺ ۾ جتي تمام جيڪو آ سو محبت ۽ پيار مليو اسان کي ويڊيا به ٺاهياسي پنهنجي يوٽيوب چينل جي لاء. ڌنار سڀ موجود آهن جکراڻي برادري ۽ هتي تقريبن مان سمجهان ٿو 1200 کان وڌيڪ جيڪو آهي سو ٻڪريون ۽ رڍان موجود آهن ۽ هن ڌنارن سان اسان ملياسين اسان کي چانهه پيايون خدمت ڪيون ماني کارايون وڏو قرب ڏنو اسان کي هنن ته سڀني جي وڏي مهرباني ادا توهان کي مولا خوش ڪري وڏي توهان جي مهرباني توهان اسان کي عزت ڏنو پيار ڏنو ۽ ويڊيا به ٺاهياسين ته دوستو. ها فوٽو نه آهي ٿورو کلو ڳالهايو ها توهان به رڪارڊنگ ۾ اچو ٿا ها اهي ها. هڪڙي ٻڪري گهڻي ڏيندين؟ ڏينداسين 50,000 ۾. 50,000 ۾ الله خير ڪري ٻڪري وڃ وري چي 50,000. مولا جو گنج ٿي اسان فنڪار دعائون ڏينداسين هڪڙي اسان کي فري ۾ ڏئي ڇڏ. ڏينداسين. ڏيندين؟ مان کي چيو اٿئي تون ڪاڏي وري مٿو لت هڻين ٿو. مطلب ائين چئو نه موڪارو تنهنجو ٿيل آ. وڏي مهرباني دوستو ۽ جنهن به دوست اسان جو چينل سبسڪرائب ناهي ڪيو سو مهرباني ڪري اسان جو چينل کيرا آفيشل کي سبسڪرائب ڪيو لائڪ ڪيو شيئر ڪيو ان کان وڌيڪ انشاء الله توهان کي ويڊيو ملندا وڏي مهرباني تمام ٿورائتا لک.